أنا النجار مصطفى الراشدي أبو أحمد، أشتغل بالنجار. از مصطفى راشدی یه برنیاز به باب احمدی کار من دارتاشیه او درستکنا آمرین چاندنی بناسازی و دیکوراتا باب من 50 ساله و حدیثان با پیر من جی 50 ساله دوی بوارده کار کریه وک خیزان نزدیک 125 حتی 130 ساله لوی بازار امین هین ها بازاره یکی از کبنترین بازار پارزگاه موصل بمحافظة نينوى قاطبة. هنا كله عمل يدوي، كله صنع محلي. همی اوید و لیورا دبینی بدسی تینه چکرن همی بر همین ما یه نافخوینه ام به هزرو شیانن خو اوی کاری دیکن گلی تشتن هین ام لیورا چه دیکن تنه لوی بازاری دی دست کون لیوی دمایی دا پیتوین هاورده لیدر و ولاتی هاتن نابا بازاری ما روی جوانی و گلک دو جوانن لیب روی کوالیتی و براستی بر همه ما باشترن همی دما بر همه عراقی خدان بایخه خوب بویا اسعار احنا يعني اذا نقارن بين سابقا وهذا بروی بهای و اگه تونو که براود که دیگل سال در باز بوی جوازی زور های چون که ماده خامی گرام بوی بو مجی خرجین که هربه ین مولده کریا کارگه کریا جهیه های جبر هنده ام نچار هنده که گرام بفروشین بله بکشتی بها هشتا گلک دباشن دارن ما به شوه ماده خام لزا خوده هیتن ایکه لباشترین و جوانترین جورن دارا هر جسان انوان داران لإيران لتركيا دينين جل كسين هين بر همين ماب سالا لاليوان دمين لتبا هنده كس جي در رجان نابارزن يطول العمر والله هاي عاد حسب المستهلك. هو اكو ناس يطول عندها سنه الحاجه، اكو ناس ما تطول عندها يومين، حسب المستهلك حسب